اچھا مرشد، اے ݙسو کہ تساں شاعری نوں، شاعری دے بارے، شاعری دی کیا تعریف ہے؟ سر، میرے تہاݙی نظراں شاعری کیا ہے؟ میرے خیال وچ شاعری فطرت سارے چار چفیر کھنڈیر رکھی ہے۔ واہ۔ چودھار نظماں تے شعر انوں انوں وچھے پئے ہن سارے۔ اے تاں روہ ہن، کہیں ویلے تساں تھل دے ٹٻیاں تے 14ویں رات دی چاندݨی کوں ݙیکھو تاں ایویں محسوس تھیندا ہے ایویں او صفاں وچھیندی ودی ہووے۔ واہ واہ۔ ٹٻاں تے، چھتاں تے ایویں صفاں وچھیندی ودی ہوندی ہے۔ تے ولا 14ویں دے چن انہاں صفاں دے اتے مصرع مصرع کر کے تے شعر شعر کر کے تے لہیندا رہ ویندے۔ واہ۔ ایویں اگر تساں کھڳلاں دی پالی وچوں ہوا جیڑھے ویلے سیٹیاں مار کے لنگھدی ہے، لوریاں سݨیندی ودی ہوندی ہے، تاں اوں ویلے آلھݨے وچ ستے ہوئے پکھی انہاں لوریاں دی تس وچ جاڳدے رہ ویندے۔ آہا، لوریاں دی تس وچ جاڳدے رہ ویندے۔ واہ واہ۔ اے ہوا دے لوریاں وی تاں استاد سانول صاحب شاعری ہے نا۔ واہ واہ۔ تے ٻور توں جھور ٻیریں دی گھاٹی چھاں تے تتراں دی کڑک وی تاں شاعری ہے۔ واہ۔ کنوں سریں تے کنوں سر وچ نظماں ایویں پوتے کھڑے ہوندے۔ واہ۔ شاعری تاں قدرت سارے چار چدھاروں کھنڈیر رکھی ہے۔ روہی دی ریت دے رول تھیوو تاں روہی وچ روح نچدا ہے۔ میرا تاں اے خیال، میرا ذاتی خیال تاں اے ہے کہ روہی جیڑھی ہے، او ہے وی روح کول۔ واہ۔ خیر گڑھ توں ݙیراوڑ توݨی تے ݙیراوڑ توں چاندݨا توݨی بھردیاں ہوئیاں کندھاں تے کئی لوک داستاناں چھاپے کھڑن۔ واہ۔ ایویں جیڑھا نا اٹھاں دی قطار جیلے ریت تے ٹردی ویندی ہوندی ہے تے ایویں لڳدی ہے جیویں مصرعے تے شعر ٹردے ہن۔ کیا بات ہے۔ جتھاں چھیڑو ونجلی وچ سر کشید کریندے ودے ہوون، ول وݨ وݨ کوں اوں سر دی مستی تے نچویندے ودے ہوون، جتھاں ہاکڑا اپݨے جوبن تے ڳاندا ودا ہووے، اے وی تاں ساری شاعری ہے۔ واہ۔ کہیں سکے ٹوبے تے ٻیٹھے پکھیاں دی گفتگو وی شاعری ہے۔ واہ۔ شاعری تاں قدرت سارے چار چدھاروں کھنڈیر رکھی ہے۔ اے روہ دے وچ جیڑھے ویلے اے ساݙے سامݨے، تہاݙے سامݨے لٹھے اݙدے رہن۔ واہ واہ۔ تاں تساں ݙٹھا ایویں لڳدا ہے جیویں روہ دربار ہووے۔ بالکل۔ درباری لٹھے نظر آئے۔ غاراں چ لٹھے، مطلب ایویں مثال اے ہے کہ جیویں روہ وی ہک معزز، جیویں ٻوہڑ ہے، جیویں پپل ہے، جیویں تلسی ہے، ہک معتبر حوالہ ہے۔ واہ واہ۔ تے کڑی کڑی اے تساں مطلب ݙیکھو تاں انوں جیڑھے پہاڑاں دے جیڑھے تلے اے آباد تھیندن نا، جی۔ اے خانہ بدوش، اے ولا کڑیاں بݨا ݙیندن۔ جیڑھا انہاں دا محلہ، جیڑھا انہاں دی مطلب کلیاں ہوندن نا، کڑی سݙیندن۔ صحیح۔ کڑی جیڑھے تساں چوٹی تے ٻہہ کے ݙیکھو تاں کڑی کڑی ایویں لڳدا ہے جیویں تلے تارے ٻلدے ودے ہون۔ صحیح۔ تے اے وی تاں فطرت نے سارے چار چدھاروں شاعری کھنڈیر کھڑائی ہے۔ کیا کہنے۔ ٻہوں شاندار۔ اے ݙیکھو جیویں اے چشمہ وہندا پئے۔ واہ۔ اے وی ساری شاعری ہے، پتھر پتھر تے مصرعے پئن۔ اور پاݨی دے نال وہندے ہوئے لہراں دے نال نال مصرعے وی وہندے ویندن۔ تاں فطرت سارے چار چدھاروں شاعری کھنڈیر کھڑائی ہے۔ واہ۔ بہرحال ٻہوں شاندار مزہ ہے، تہاݙے نال چس آئی ہے۔ قلندری صاحب، تہاݙی گفتگو سݨ کے حقیقت وچ شاعری دی روح نوں پہنچے ہیں کہ تساں جیڑھے خوبصورت لفظاں نال شاعری دی تعریف کیتی ہے۔ ݙیکھو نا سائیں، ہر پاسے واقعی قابل داد ہے۔ مہربانی سائیں۔ بہت مہربانی صاحب۔